اگر رفت و دوباره 20 ساله میشدی چهاره تغییر میدادی؟ دوره های کودکی آغوش گرمی پدرم ما دوگم یک گروه اونجا رفت آبازی کنیم همین قرار همین طرف دوی درم میگم یک گروه اینجا آبازی میکنیم. اگر خدای تعالی مرا دوباره 22 ساله میکرد اگر 20 ساله جوان میشدم عزیزم میدونی چیکار بکردم؟ 20 ساله شما بود از دیگر میخوندم. فقط زمین و شرکت گل میچموندی. شما راهی با کجبی هم رفته گیمام دیگه اصلش. حال خودتون گفتید. نه همون راهایی که همون کارهای مثلا عرق خوری پرخ خوری همین حاده اساسا کاری بدی ما همون بود فرض کنیم. بیشتری چیزهایی که گذشت میتوان که او را برگرداند، اما بچگی دوره طلایی را نه، متاسفانه. چون انسان خسته می شود. دایم استادها می گفتند که از بزرگی می پرسیدند که چگونه خستگیت را می بروری، چگونه رفت میکنی دیگر می گفت یک لحظه در کوچه می نشینم و به همان کودکان تماشا میکنم. کودکان بازی میکنند و به یادم سه چیز می آید، یعنی که در دوره بچگی چیکار میکردیم؟ به جز سه کار: خوردن، خواب رفتن و بازیدن. دیگر یگان معما نبود. بیشتر مردم دیگر صاحب معما شوند اگر غم میخورن، غربت میخورن. بدانید که پروردگار هیچ کس را به قدر ناتواناییش امتحان نمیکند. پروردگار سازنده ما از خوب میداند. از این سبب هر معمایی که دارید چگونه ای که آمد همین گونه میرود. السلام علیکم، درود خدا بر شما. و امروز خواستیم کمی اطراف بچگی، اطراف وقت، اطراف جوانی صحبت کنیم. چون او پرسش رو خواستیم که هم در خوجند و هم در دوشنبه گذرانیم، اما در خودی فرصت که نشد به دوشنبه رویم، در همین خوجند جنبستش کردیم. یعنی که از مردم پرسان می شدیم که اگر دوباره شما 20 ساله شوید، تنها از کلان سالا دوباره 20 ساله شوید چیکار میکنید؟ میخواستیم که از تجربه آنها چیزی بگیریم برای دیگران درس بشود. آن خطاگی‌هایی که کردن آنها به این جوانان درس بشود. همینطور. چند ساله شده بیبی جان؟ من 64 بهتر اومدم. 64 بسیار خوب. اگر که رفت شما دوباره 20 ساله میشدید کدام کارها را انجام میدادید؟ خانید 20 ساله باشم هر نیاتو مولو اکم پیر شدم دا بچم. بخیر کدام یارو میکردید؟ در 20 سالگی تو اصلا شما به چه کار مشغول بودید؟ 20 سالگیم بندم من وایبا کار کردم، من فابریکه با. اگر حاضرانه رفت تصور کنید که یک بار 20 ساله شدید، همون دوره برگشتید، چی‌ها رو تغییر میدادید؟ بیکار چی بودی؟ نه خدا و شکر ها از کار کردیم. خیلی چه میکردیم؟ با منفعت دیگه فایده می‌آوردیم. از کدام کار رو مثلا پشیمان شدید برای تغییر دادنش در جوانی؟ نه ما هیچ پشیمان نیم، ما نقض گذراندگی جوانی معلوم است. اوه 75 لیکن خدا جوان میتوهید حرکت میکنید. اگر دوباره 20 ساله شوید کدام کارها رو تغییر میدادید؟ چیکار میکردید؟ من هیچ کار رو تغییر نمیکردم. کدام کار رو انجام میدادید اگر 20 ساله شدید؟ چی میگی؟ چقدر خرسند شدید؟ 20 ساله گفته. دیگه البته. یک خنده کنه گل، یک خنده کنه گل، یک خنده کنه گل، لبی خندانت صدقه، ای غنچه دهان زیره دندان. 20 سالگی و خش بعد شهر اومد فقط تولد شدگی تمام سیت باش داشتگی سونی کار بودن. از فدراسیون روسیه به ما مراجعت کردند و گفتند که تماشابینان شما بیشترش مهاجران هستند، در فدراسیون روسیه هستند و بیشتر برای انتقال پول، یعنی پول روان کردن عذاب میکشند، این طرف و اون طرف میروند. یک کارت برآوردند با نام تینکوف بلک برای تاجیکان است که بی‌ملال از او درخواست کرده میتوانند. یعنی که گفتند که درخواست کنند اگر ما رایگان، نه وابسته از اونی که شهروند روسیه هستید یا نه، یعنی که رایگان برای شما دسترس میکنند. با این کارت به مقدار 20,000 به کمیسیه بی‌ملال روان کنید و تاجیکستان و بعداً شهرهای آسیای میانه. این شرکت تینکوف در یک کار خیر به ما کمک کرد و ما وعده کردیم که کوتاه هم باشد تبلیغ میکنیم.
ва онҳо ваъда карданд ки то 16 чунки ин бояд мо кайҳо мекардем фурсат нашуд то ҳамин 16 апрел агар ки касе дархост кунад хизматрасонияш дигар як умр ройгон аст гуфтанд дигар як умр ройгон мешавад то 16 апрел агар касе дархост кунад гуфтанд ин имкониятро танҳо ба мо доданд пули нақдро бе комиссия бигиред гуфтанд то 500 000 рубли русӣ ва дигар банкоматҳое ки тинкоф нестанд то 100 000 гирифта метавонед дар поёни навор линкашро яъне ки силкашро мегузорем шумо метавонед ворид бишавед ва ҳатто дар бораш маълумот бигиред дархост кунед ва ғайра монда набошед шумо хуб ҳастед шумо чанд сола шудед бахшиш чанд сола боед намедунам 50 52 20 сола бо шама буд аз ки институтда мехондам нахондед институт не институт мехондам маълумоти олӣ мегирифтам онҷо кори нағзба кор мекардам ҳозирам дер нашудааст ку ба фикрам 52 аку хонам мебо мӯйсафедора дидем хондаи сола дар донишгоҳ не аку соломо калон шуд ба фикрам ҳамин корҳои ҳамин хел будам шофир будам бо шофири давом медодам ман шофир аслашти якун ҳозир қароликстиям шофир бо шофири давом медодам дигар соҳа намекардед не дигар соҳа намекардам чӯ маъқулман ба шофирӣ маъқул буд ха мумкин дигар соҳаям гардамо кун актёр намешавам ки کدوم کار انجام میدادم اکنون بهتر است عبادت بسیار میکردم کار خیر بسیار میکردم چی گم همین دیگه اکنون بسیار کلان شوید کی میشوید دکتر برای چی دکتر зарплаташ мол пулаш бисёр чӣ хеле пулаш бисёр будааст чӣ хеле фаҳмидед ошном доктор ошномада дошт доктор де ошно бисёр пул бисёр мебирад не чӣ хеле фаҳмидед хонашон калон хеле хуш мазеба бмв хуш калон бмв шумо онда чӣ мошинатон аст не шумо духтур шед ба сони мехаред дар 20 солагитон ба чӣ кор машғул будед ман ронанда будам 20 солаги манда фақат ронанда рона хай 20 сола бошем як автобазои калон месохтем он вай мекунем мехондам аслаш 20 сола шавам буд аз дигар мехондам шумо нахондед аз не нахондам де ма вақтшанда нахондам ҳа хоним агар нағз мешуд зоринки ман як вай мешуд де 55 85 85 гула барои куҷо гирифте ин барои хона махсус шуд кардем инҷа бисёр гул зебо аст ман хушум аиба 10 та дарсо ҳозир 11 гӯшам салазин агар дубора 20 сола мешудед кадом корро тағйир медодед изменид мекардед агар дубора 20 сола мешудед агар дубора 20 сола шавам ман зерам шумор кунам вай нағз мебинам Сами фақат заминои пушрика гул мечинондим. Устод мегуфт ки табассум кун диловар. Мегуфтем ки чаро дар кӯча барои ҳар кас табассум кунем? Гуфт бале. Табассуми оддӣ садақа аст, табассуми оддӣ ибодат аст. аз ин сабаб агар ки ҳамин кӯча барояд баъд нигоҳ мекунед ки чӣ қадар мардум ҳастанд ки ҳамин аз зиндагӣ нороз ҳастанд ва қабоқҳои кашол доранд, ноумед ҳастанд. бисёр аст. аммо устод мегуфт ки биё як лаҳза назди бемор нишин, беморе ки хоб аст, як лаҳза назди ӯ нишин ва ё назди нафаре бишӣ ки чӣ қадар муаммо дорад, проблем дорад ва ё оддитарин гӯем ки фақир аст. як бор бо онҳо суҳбат бикун, аз онҳо бипурс ки чӣ орзу дорӣ. як бор пурс ки чӣ мехоҳӣ ва чӣ орзу дорӣ, баъд мефаҳмӣ ки ту чӣ қадар ғанӣ ҳастӣ, бой ҳастӣ. баъд мефаҳмем. чӣ ном доред шумо? ман ҷумабой. ҷумабой, шумо чанд сола шудаед? ман 58-60. 58-60. агар ки шумо дубора 20 сола шавед, яъне ки ҷавон шавед, кадом корҳоро анҷом медодед? چی کار میکرده؟ چی کار میکردم؟ کار میکردم. چی کار میکرده؟ سرتراشی میکردم. سرتراشی میکرده؟ خودی حاضر چی کار هسته؟ حاضر کنم بای. پیش برام دیگه. نفقه برآمده. عموما باز مثال شما تصور کنید که دوباره 20 ساله شده. دوباره همون دوره جوانیتون همون سرتراشیتون میکردید یا کی
دیگر کار خطی مشغول میشده؟ دیگر کارهایم کردم کم کم سالکم تموم نشده. وقتی آبازی کردن میتونیم دایره خفناک بود ما دو گروه میشدیم همین فانتاناش بود باغنده حفظچه‌های همین من حاضر فانتانا میگن حاضر به روش چشمه همین دو گروه میشدیم همین قرار نمیمونده آبازی کردن با ما دو گروه یک گروه اونجا رفت آبازی کنیم همین قرار همین طرف دوید درم میگم یک گروه اینجا آبازی میکردیم همین خیلی روزهای میگذراندیم. آنچه کارهایی که در جوانی گذشته کارهای خطاگی اشتباهی بسیار بود کارهای بد فرض کردیم اونها همیشه ترک میکردم تمام نمیکردم تغییرات در حیاتم همین های میدر آوردم راهی راست به فرض کردیم میرفتم با معنایی که اکنون چی کنم خمر راهی با کجبی هم رفتگیم هم دیگه اصلش حال خودتون گفتید نه همون راهایی که همون کارهای مثلا عرق خوری پرق خوری همین حاده اساسا کاری بدی ما همون بود فرض کردیم همین بود تمام. در 20 سالگیتون اصلا به چی کار مشغول بودید؟ کار میکردم خودم اطلس رو کار میکردم فابریکی خودم اطلس هم یک موزی مهنت زیادتر شود اما این لازم به هر یک شهروند اگر خدای تعالی مرا وارد 22 ساله میکرد در حیاتم فقط کارهای نیک میکردم نماز و روزه و خیر و سخاوت از دست نمیدادم. در همون سن سالاتون 20 سالگی چیکار با مشغول بوده؟ من در سن 22 سالگی هم با 10 مرده چوپانی مشغول بودم مال میپاییدم از دیم گوسفند میگشتم. کدام کارها رو تغییر میدادید؟ چیکار میکردید در زندگیتان؟ اگه کاش که میشدم اگه صد افسوس که اگه عمر پروردگار یک بار عمر میتید یکی همین عمره همین مثلا ما سن سالی ما در دوره سویتی کار قریب که یکم کار بود بعد دویم اویله اگه نیکی یکم اویله شدنش در کار بوده سوی کار چیزی خوب است همین من فهمیشی محمد دو چیزی مقدس خانه مقدس کار همین چیزی مقدس کارخانه همین آدم برای کارخانه مقدس شدنش مهنت کردن در کار. اگر 20 سال جوان میشدم عزیزم میدونی چی کار میکردم؟ همین صنعتکار میشدم همین کار میکردم زیادتر کار میکردم. چرا؟ زبان روسی نظم میآموختم انگلیسی میآموختم زبانی با دیگر فرانسوزی زبانهای میآموختم صنعتی همونای نظم آموخته همون صنعتی همونای زبان کاری خودش که نشان میداد بود صنعتی تاجیک باز داخل میکنم تنبلی کردیم چون که وقت که تم انمی کار میکردم دیگر باز زیادتر خدمت پدر و مادر زیادتر میکردم چون که کار خطی اواره شده ما سیر نشدیم از پدر و مادر. اول خدا با شکر پدر و مادر زیارت کردم به وطن این وطن همین احتیاط کردن در کار دوست داشتن در کار چون که همینجا ما تولد میشیم همینجا انسان میشیم همینجا خاک میشیم همینجا خلق عزیز قدی شناس میشیم. برای همین شما من موفقیت میخواهم رحمت که همین شما خدا و شکر هستم که همین چیزهای همین آدمایی که آدمای تبرک آدمایی که خدمت کردگی همین لکای یک اعتراف میکنتون همین چیزها هم به گفتی خودتون در کار همین سوار جا ما سن سال ما یک جا رفت تجربه هم کاری هم تجربه زندگی داریم و شما همین روزهای نوروزی روزی بهار ماه شریف وا خوردیم سال آینده با همه که ما صحت سلامت باشیم یک دیگر آغوش بگیریم. خدا نگهدار. سوال عجیبیه. ممکن دیگر کسب انتخاب میکردم. کدوم کسب انتخاب میکردم؟ نشه گفتم میتونم 20 ساله میبودم اونجا گفتم شما تصور کنید که 20 ساله شدید هم تصور کنید که 20 ساله شدید هوا هم دیر نشده است. نه الکه این کسب به من شتماند. یگان لحظه دوره های بچگیتان یاد دارید؟ بگذار کودکیتان باشد بچگیتان باشد پارچه از همون دوره را. دوره بچگی بسیار همراه بچه ها می رفتیم
سوی باغ بازی میکردیم، آب بازی میکردیم. دوست چی لحظه های لحظه هاش بسیار بهاری بگذشته آمد بچگیم نیامد پرستو برگشته آمد بچگیم نیامد بهاری بگذشته آمد بچگیم نیامد پرستو برلانه برگشت بچگیم نیامد ای فی دوری بچگیم چون که بچه نیستم کوچه ها پر بچه اما من به کوچه نیستم ای فی دوری بچگیم چون که بچه نیستم کوچه ها پر بچه اما من به کوچه نیستم بچگیم دوره های بغبار بهترین ایام بگذشت مثل یک فصلی بهار بچگیم دوره های بغبار بهترین ایام بگذشت مثل یک فصلی بهار بهاری بگذشت آمد بچگیم نیامد پرستو برگشته آمد بچگیم نیامد بهاری بگذشته آمد بچگیم نیامد پرستو بالونه برگشت بچگیم نیامد بچگیم ای فی دوری بچگیم ای فی دوری بچگیم